ئۇيغۇرلارنىڭ ھازىرقى زامان مەشھۇر تارىخچىسى، شائىرى ۋە كۈرەش جەڭچىسى مەرھۇم تۇرغۇن ئالماس ئەپەندىنىڭ ئۇيغۇرلار قاتارلىق تارىخىي كىتابى 1989-يىلى ئۈرۈمچىدە خىتاي نەشرىيات ئورۇنلىرىنىڭ تەستىقلىشى بىلەن نەشر قىلىنىپ تارقىتىلغاندىن كېيىن، ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق خىتاي كوممۇنىستىك پارتىيەسى ۋە ھۆكۈمىتىنى قاتتىق ئالاقىزادە قىلىۋەتكەن ۋە بىر قانچە يىل داۋاملاشقان تۇرغۇن ئالماسنى تەنقىد قىلىش كۈرىشىنى قوزغاشقا سەۋەبچى بولغان ئۇيغۇرلار ناملىق بۇ كىتابنىڭ ئۈچىنچى بابىدىكى ھونلار ۋە ئۇيغۇرلار قىسمى مۇنداق باشلىنىدۇ. ھونلار ئۇيغۇرلارنىڭ ئەڭ قەدىمكى چاغدىكى ئەجدادى. ھونلار باشقا ھەممە تۈركىي خەلقلەرنىڭ كېلىپ چىقىشىدىمۇ ئاساسلىق رول ئوينىغان. ھونلار تەخمىنەن مىلادىدىن بۇرۇنقى 1500-يىلدىن تارتىپ، مىلادىي 5-ئەسىرنىڭ ئاخىرلىرىغىچە بولغان 2000 يىلنى ئۆز ئىچىگە ئالغان ناھايىتى ئۇزۇن مەزگىلدە، ئاسىيا ۋە ياۋروپا تارىخ سەھنىسىدە ئىنسانىيەت ئەۋلادىنىڭ يادىدىن مەڭگۈ چىقمايدىغان ناھايىتى چوڭ تارىخىي رول ئوينىغان. دېمەك، ئىنسانىيەت تارىخىنىڭ سائەت ئىسترېلكىسى 21-ئەسىرنى كۆرسىتىۋاتقان بۇ دەقىقىلەردە تارىختا ئۇيغۇر قاتارلىق باشقا تۈركىي قېرىنداشلىرىدىن ئايرىلىپ، ئاسىيا ۋە ياۋروپا قىتئەلىرىدە ئالەمشۇمۇل ئىمپېراتورلۇقلارنى قۇرۇپ، تاكى بۈگۈنكى كۈنگە قەدەر ئۆزىنىڭ مىللىي مەۋجۇتلۇقىنى، مۇستەقىل دۆلىتىنى ساقلاپ كېلىۋاتقان ۋە دۇنيا تەرىپىدىن تارىختىكى ھونلارنىڭ دۆلىتى دەپ تونۇلغان، ئۆزلىرىنىڭ ئېتنىك مىللەت نامىنى ئىزچىل بۈگۈنكى كۈنگىچە ھونوگور، يەنى ھون ئۇيغۇر دەپ ئاتاپ كېلىۋاتقان بۈگۈنكى ۋېنگرىيە ھونلىرى بىلەن ئۇيغۇرلارنىڭ دوناي دەرياسى بويىدىكى ياۋروپانىڭ ئەڭ گۈزەل شەھەرلىرىنىڭ بىرى بولغان بۇداپېشتتا 2011-يىلى 2-ئاينىڭ 21-كۈنىدىن 24-كۈنىگىچە ئېلىپ بارغان ئۇيغۇر ۋە ھون قەلەمكەشلىرىنىڭ تارىخىي ئۇچرىشىشى سىزنى ئۇيغۇرنىڭ تارىخىي ئەجدادى بولغان ھونلارنىڭ تەخمىنەن 3500 يىللار ئىلگىرى بىزدىن ئايرىلغاندىن كېيىنكى ئۆتمۈشلىرى ۋە ئۇلارنىڭ بۈگۈنكى ياۋروپادىكى ئەھۋالىنى بىلىش ئىستىكىڭىزنى قوزغايدۇ، ئەلۋەتتە. ھونلار بۇنىڭدىن تەخمىنەن 4000 يىللار ئىلگىرى ھازىرقى سىبىرىيە ۋە ئۇنىڭ جەنۇبىدىكى كەڭ زېمىنلاردىن تارتىپ، خىتاينىڭ سېرىق دەريا ۋە دېڭىزلىرىغىچە، بايقال كۆلىنىڭ شەرقىدىكى كەڭ زېمىنلاردىن تارتىپ، ئالتاي ۋە تەڭرى تاغلىرىغىچە، ئورال تاغلىرىدىن كاسپىي دېڭىزىغىچە بولغان كەڭ زېمىنلاردا ياشاپ كەلگەن بولسا، تەخمىنەن مىلادىي 350-يىللىرى غەربكە قاراپ كۆچۈشكە باشلىغان. مىلادىي 434-يىلى ئاتتىلا ھون تەرىپىدىن ناھايىتى كۈچلۈك ۋە بۈيۈك بولغان ياۋروپا ھون ئىمپېرىيىسىنى قۇرغان. 5-ئەسىرگە كەلگەندە، غەربىي رىم ئىمپېرىيىسىنى پۈتۈنلەي زۇۋاللىققا يۈزلەندۈرگەن. ئاسىيادا ھون ئەجدادلىرى ياشىغان كەڭ زېمىنلاردا قېرىنداش بولۇپ ياشاپ كەلگەن تۈرك ۋە ئۇيغۇر قاتارلىق تۈركىي مىللەتلەر بۇ زېمىنلاردا قايتىدىن باش كۆتۈرۈپ، ھون ئەجدادلىرى قالدۇرغان بوشلۇقنى تولدۇرۇپ، دۆلەتلەر ۋە ئىمپېراتورلۇقلارنى قۇرۇپ، ھونلار ياشىغان زېمىنلارغا ۋارىسلىق قىلغان. پۈتكۈل ھون قەبىلىلىرى مىلادىدىن بۇرۇنقى 3-ئەسىردە ھون تەڭرىقۇتى تەرىپىدىن بىرلەشتۈرۈلۈپ، ئاسىيا ھون ئىمپېرىيىسىنى قۇرغان. ھون ئىمپېرىيىسىنىڭ جەنۇبىي چېگراسى بولغان خىتاينىڭ چىن سۇلالىسى مىلادىي 2-ئەسىردىن باشلاپ سەددىچىن سېپىلىنى سوقۇشنى باشلىغان. بۇ دەل ئاسىيا ھون ئىمپېرىيىسىنىڭ ئەڭ كۈچلەنگەن مەزگىللىرىگە توغرا كېلىدۇ. خىتاي بۇ دەۋرلەردە داۋاملىق تۈردە ھونلارنىڭ ھۇجۇمىغا ئۇچراپ كەلگەنلىكى ئۈچۈن، سېپىل سوقۇپ ئۆزىنى قوغدىغان ۋە بۇ سېپىلنى ئۆزىنىڭ چېگراسى قىلغان. مەرھۇم ئۇيغۇر تارىخچىسى تۇرغۇن ئالماس ئەپەندى بۇ تارىخنى مۇنداق ئىككى كەلىمىلىك شېئىرى بىلەن يەكۈنلىگەن. ھون بوۋامدىن قورققانلار، سەددىچىننى سوققانلار. بەزى تارىخچىلار ھون باتۇر تەڭرىقۇتىنى ئۇيغۇرلارنىڭ ئەڭ دەسلەپكى ئېغىز ئەدەبىياتىدىكى ئوغۇزخان بىلەن بىر كىشى دەپ قارايدۇ. بۈگۈنكى ۋېنگرىيەدىكى ھونلار ئۆزىنىڭ كېلىپ چىقىش مەنبەسىنى ياكى ھونلارنىڭ دۆلەت بولۇپ شەكىللىنىشى ۋە مىللەت نامىنى 7-ئەسىردە تەشكىل قىلىنغان قەبىلىلەر ئىتتىپاقى ئونوگۇر، يەنى 10 ئۇيغۇر ئىسمىدىن كېلىپ چىققان دەپ قارايدۇ. بۇلغارلارمۇ ئوخشاشلا ئۆزلىرىنىڭ ئېتنىك كېلىپ چىقىشىنى ئونوگۇر، ئونوگۇرىيە، يەنى ئۇيغۇرىيە، ئوتىگۇر قەبىلىلىرىدىن دەپ بىلىدۇ. ۋېنگرىيە ھونلىرى ئورال تىلى ئائىلىسىنىڭ فىننو-ئۇگرىك تىل گۇرۇپپىسىدا سۆزلىشىدۇ. يەنى بالتىق دېڭىزى بويىدىكى ئېستونىيە ۋە فىنلاندىيە تىللىرىغا يېقىن. ھازىرقى ھونلارنىڭ نوپۇسى 14 مىليون ئەتراپىدا بولۇپ، بۇ نوپۇسنىڭ 10 مىليوندىن كۆپرەكى ۋېنگرىيەدە ياشايدۇ. قالغان 4 مىليونى ۋېنگرىيەگە قوشنا بولغان رومىنىيە، سېربىيە ۋە ئۇكرائىنىيەدە ياشايدۇ. ۋېنگرىيە ھونلىرى ئورخۇن يېزىقىنى تاكى 11-ئەسىرگىچە، يەنى خىرىستىيان دىنىنى قوبۇل قىلغانغىچە قوللانغان بولۇپ، 11-ئەسىردىن كېيىن لاتىن يېزىقىنى قوللىنىشقا باشلىغان. ۋېنگرىيە بىلەن چېگرىداش بولغان دۆلەتلەردىكى ژىلكەلىس، چىساڭۇ، پالوچ ۋە جاسسىش قاتارلىق سانى بىر قەدەر ئاز بولغان مىللەتلەرمۇ ھازىرقى ھونلارنىڭ ئېتنىك مىللەت تەركىبىگە تەۋە دەپ قارىلىدۇ. بۈگۈنكى كۈنگە قەدەر داۋام قىلغان ۋېنگرىيە دۆلىتى مىلادىي 895-يىلى قۇرۇلغان بولۇپ، ياۋروپادىكى ئەڭ قەدىمكى دۆلەتلەرنىڭ بىرى بولۇپ ھېسابلىنىدۇ. يەنى ياۋروپادا تۇنجى گېرمان ۋە فرانسۇزلار تەرىپىدىن ۋەردۇن شەرتنامىسى ئاساسىدا مىلادىي 843-يىلى ئاڭلو-ساكسون دۆلىتى قۇرۇلۇپ، 60 يىلدىن كېيىن قۇرۇلغان قەدىمىي دۆلەتتۇر. موڭغۇللار ۋېنگرىيەنى 1241 ۋە 1242-يىللىرى ئىستىلا قىلغان بولۇپ، ئەينى ۋاقىتتىكى موڭغۇل-ھون ئۇرۇشلىرىدا ۋېنگرىيە ئاھالىسىنىڭ تەڭ يېرىمى، يەنى تەخمىنەن 2 مىليوندىن كۆپرەك ۋېنگرىيە ئاھالىسىنىڭ ئۇرۇشتا ئۆلگەنلىكى كۆرسىتىلگەن. ئوسمان ئىمپېراتورلۇقى ۋېنگرىيەگە 1526-يىلىدىن 1699-يىلغىچە ھۆكۈمرانلىق قىلىدۇ. ۋېنگرىيە 1526-يىلى ئاۋسترىيە بىلەن بىرلىشىپ، ياۋروپادىكى ئىككىنچى چوڭ ئىمپېرىيە ئاۋسترىيە-ۋېنگرىيە ئىمپېرىيەسىنى قۇرىدۇ ۋە بۇ ئىمپېرىيە 1918-يىلى پارتلىغان بىرىنچى دۇنيا ئۇرۇشىغىچە داۋام قىلىدۇ. گېرمانىيە ۋە ئىتالىيەنىڭ ۋېنگرىيەگە بىرىنچى قېتىملىق دۇنيا ئۇرۇشىدا قولدىن كەتكەن زېمىنلىرىنى قايتۇرۇپ ئېلىشنى كاپالەتلىك قىلىشى بىلەن، يەنە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ئىتتىپاقداش دۆلەتلەرگە قارشى كۈچلەر قاتارىدا ئۇرۇشقا قاتنىشىدۇ. This is battered Budapest under the brutal Russian boot. Soviet tanks roam the streets amid the ruins they made as communist secret police hunt down heroic freedom fighters. Here for all the world to see is grim evidence of the brutality and savagery with which the red tanks blasted a defense. ۋېنگرىيە ئىككىنچى قېتىملىق دۇنيا ئۇرۇشىدىمۇ يېڭىلىپ، 1945-يىلى 13-فېۋرال سوۋېت ئىتتىپاقىغا شەرتسىز تەسلىم بولىدۇ. ۋە 1947-يىلى پارىژ تىنچلىق ئەھدىنامىسىگە ئىمزا قويىدۇ. ئاقىۋەتتە ۋېنگرىيە 1918-يىلدىن 1945-يىلغىچە بولغان ئىككى قېتىملىق دۇنيا ئۇرۇشىدا زېمىننىڭ 72 پىرسەنتىدىن، ئاھالىسىنىڭ 66 پىرسەنتىدىن ئايرىلىپ قالىدۇ. سوۋېت كوممۇنىستلىرى ۋېنگرىيەنى ئىشغال قىلغاندىن كېيىن، تۇنجى قېتىملىق سوۋېت ئىشغالىيىتىگە قارشى 1956-يىلى 23-ئۆكتەبىر ۋېنگرىيە ئىنقىلابى باشلىنىدۇ. ۋە بۇ ئىنقىلاب 1956-يىلى 10-نويابىر سوۋېت ئەسكەرلىرى نامايىشچىلارنى قانلىق باستۇرۇش بىلەن ئاياغلىشىدۇ. باستۇرۇلۇش داۋامىدا يۈز بەرگەن قانلىق توقۇنۇشتا 2500دىن ئارتۇق ۋېنگرىيەلىكلەر ۋە 700 سوۋېت ئەسكىرى ئۆلىدۇ. نەتىجىدە، بۇ ۋەقەدىن كېيىن تەخمىنەن 200 مىڭدىن ئارتۇق ۋېنگرىيەلىكلەر باشقا دۆلەتلەرگە مۇساپىر بولۇپ قېچىپ كېتىدۇ. 1989-يىلى سېنتەبىردە بېرلىن تېمىنىڭ ئۆرۈلۈشىگە ئەگىشىپ، شۇ يىلى 10-ئاينىڭ 23-كۈنى ۋېنگرىيە ئۆزىنىڭ ئۈچىنچى قېتىملىق ۋېنگرىيە جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلغانلىقىنى جاكارلايدۇ. ئەمدى ئۆز گېپىمىزگە كەلسەك، يۇقىرىدا بايان قىلىپ ئۆتكەندەك، ئاسىيا ۋە ياۋروپادا ئالەمشۇمۇل ئىمپېراتورلۇقلارنى قۇرۇپ، دۇنيانىڭ سىياسىي ۋە تارىخ سەھنىلىرىدە مەڭگۈ ئۆچمەيدىغان ئابىدىلەرنى تىكلىگەن ۋە بۈگۈنكى كۈنگە قەدەر ئۆزلىرىنىڭ مىللىي كىملىكىنى «بىز ھون ئۇيغۇرلار» دەپ ئاتاپ كەلگەن ھون ئەجدادلىرىمىزنىڭ ياۋروپادىكى تارىخىي يۇرتى ۋېنگرىيەنىڭ پايتەختى بۇداپېشتتا ۋېنگرىيە مەدەنىيەت مىنىستىرلىكى، ۋېنگرىيە دۆلەتلىك يازغۇچىلار جەمئىيىتى، خەلقئارا قەلەمكەشلەر ۋېنگرىيە مەركىزى ۋە خەلقئارا قەلەمكەشلەر ئۇيغۇر مەركىزى قاتارلىق ئورۇنلار بىرلىكتە ئورۇنلاشتۇرغان ھون ئۇيغۇر يازغۇچىلىرى، شائىرلار ۋە سەنئەتكارلىرىنىڭ ئۆزئارا مەدەنىيەت ئالماشتۇرۇش پائالىيىتى 2011-يىلى 2-ئاينىڭ 21-كۈنىدىن 24-كۈنىگىچە ئېلىپ بېرىلدى. بۇ ئۇچرىشىش رەسمىي شەكىلدە ئورال ئالتاي قەلەمكەشلىرى بىرلىكى ھون ئۇيغۇر قەلەمكەشلىرىنىڭ مەدەنىيەت ئالماشتۇرۇش ۋە خەلقئارا قەلەمكەشلەر ئۇيغۇر مەركىزىنىڭ ئىككىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيى نامىدا بىر تۈرلۈك پائالىيەتلەر ئېلىپ باردى. بۇ يىغىلىش ئۇيغۇر ھون يازغۇچىلىرى، شائىرلىرى ۋە سەنئەتكارلىرىنىڭ مەدەنىيەت ئالماشتۇرۇشنى ۋە ئۆزئارا چۈشىنىشنى ئىلگىرى سۈرۈشنى مەقسەت قىلغان بىر تارىخىي ئۇچرىشىش بولۇپ، مەزكۇر يىغىنغا قازاقىستان، قىرغىزىستان، تۈركىيە، ئاۋسترالىيە، كانادا، ئەنگلىيە ۋە گېرمانىيە قاتارلىق دۆلەتلەردىن كەلگەن خەلقئارا قەلەمكەشلەر ئۇيغۇر مەركىزىنىڭ ئەزالىرى، ئالاھىدە تەكلىپ قىلىنغان مېھمانلار ۋە ۋېنگرىيەلىك يازغۇچىلار بولۇپ، 50تىن ئارتۇق يازغۇچى ۋە سەنئەتكارلار ئىشتىراك قىلدى. يىغىننىڭ تۇنجى كۈنى ۋېنگرىيەلىكلەر ئۈچۈن ناھايىتى ئەھمىيەتلىك بولغان ۋېنگرىيە دۆلەتلىك يازغۇچىلار جەمئىيىتىنىڭ زالىدا ۋېنگرىيە دۆلەتلىك يازغۇچىلار جەمئىيىتىنىڭ رەئىسى جەنۇس ژەنتمەتونى ئەپەندىنىڭ قارشى ئېلىش سۆزى بىلەن باشلاندى. مەن 1000 يىلدىن كېيىن ئۇيغۇر قېرىنداشلىرىمنى تاپتىم. بىزنىڭ بۇ قېتىمقى ئۇچرىشىشىمىز ئەمدى مەڭگۈ داۋام قىلىدۇ، ئەمما ئۈزۈلمەيدۇ. ئۇيغۇرلارنىڭ ھازىر دۇچ كېلىۋاتقان مەسىلىسى بىزنىڭ بېشىمىزغىمۇ كەلگەن. بىز مۇشۇ سورۇندا 1955-يىلى ۋېنگرىيە قەلەمكەشلىرى بىر ئارىغا كېلىپ، خەلقىمىزنى كۈرەش قىلىشقا چاقىرىپ، ماقالە ئېلان قىلغان ئىدۇق. خەلقىمىز بىزنىڭ بۇ جەڭگىۋار چاقىرىقىمىزدىن ئىلھام ئېلىپ، كۈرەشكە ئاتلاندى ۋە جاھانغا مەشھۇر بولغان 1956-يىلدىكى 23-ئۆكتەبىر ۋېنگرىيە ئىنقىلابىنى قوزغاپ، سوۋېت كوممۇنىستلىرىنىڭ ئىشغالىيىتىگە قارشى جەڭ ئېلان قىلدى. بىز بەدەل تۆلىدۇق. ئەمما ئەڭ ئاخىرىدا خەلقىمىز سوۋېت كوممۇنىستلىرىنىڭ ئۇزۇن يىللىق مۇستەبىت ھۆكۈمرانلىقىغا خاتىمە بەرگۈزۈپ، بۈگۈنكى مۇستەقىل ۋېنگرىيە دۆلىتىنى قۇرۇپ چىقتى. قەلەمكەشلەرنىڭ چاقىرىقى، يازغان ئەسەرلىرى سىياسىيونلارنىڭ ھەرىكەت قېلىپنامىسىدۇر. ھەرقانداق بىر سىياسىيون قەلەمكەشنىڭ يازمىسىدىن ئايرىلالمايدۇ. بۈگۈن سىلەر ئۇيغۇر قەلەمكەشلىرى يىغىنى ئېچىۋاتقان مۇشۇ زالدا بۇنىڭدىن 50 نەچچە يىل بۇرۇن ۋېنگرىيە قەلەمكەشلىرى ھون خەلقىگە خىتابنامە ئېلان قىلىپ، مۇستەقىل ۋېنگرىيە دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن كۈرەش قىلغان زال. ۋېنگرىيە مۇستەقىللىق ئىنقىلابى مۇشۇ زالدىن پۈتۈن دۆلەتكە كېڭەيگەن. مانا مۇشۇ سەۋەبتىن بىز سىلەرنىمۇ بۈگۈن مۇشۇ زالغا تەكلىپ قىلدۇق. خەلقئارا قەلەمكەشلەر ۋېنگرىيە مەركىزىنىڭ رەئىسى سۇلتان سومونى ئەپەندى سۆزگە چىقىپ مۇنداق دېدى: مەن 2 يىل بۇرۇن ئۇيغۇر قەلەمكەشلىرى بىلەن سلوۋېنىيەدە ئۇچراشقاندا، ئۇيغۇرلار بىلەن قايتىدىن تونۇشۇش پۇرسىتىگە ئىگە بولۇپ، تولىمۇ خۇشال بولغان ئىدىم. ئەمما ئۇيغۇر قەلەمكەشلىرىنىڭ تەرەققىياتىغا باشقىچە قاراشتا ئىدىم. 2 يىل ئۆتكەندىن كېيىن، ئۇيغۇر قەلەمكەشلىرىنىڭ خەلقئارادا تۇتقان ئورنى، بولۇپمۇ ئورال ئالتاي قەلەمكەشلىرى بىرلىكى تەشكىلاتىنى قۇرۇپ، تۈركىي تىللىق دۆلەتلەر بىلەن بىرلىكتە سەپ قۇرۇپ پائالىيەت ئېلىپ بېرىۋاتقانلىقىنى بىلدىم. ۋە شۇنىڭدىن كېيىن ئۇيغۇر قەلەمكەشلىرى مەركىزىگە بولغان ئىشەنچىم كۈچەيدى. بىز خەلقئارا قەلەمكەشلەر ۋېنگرىيە مەركىزىدىكى يازغۇچىلار ئىمكانىيىتىمىز دائىرىسىدە ئۇيغۇر قەلەمكەشلىرى مەركىزىنىڭ پائالىيەتلىرىنى ھەر جەھەتتىن قوللايمىز. بىز ئەمدى تارىمغا قاراپ كارۋان تارتىمىز. بىز سىلەر بىلەن بىر سەپتە تۇرىمىز. بىز سىلەر بىلەن جاپا ۋە ھالاۋەتتە بىللە بولىمىز. ئاخىرىدا نۇرمەمەت ياسىننىڭ ياۋا كەپتەر ناملىق ئەسىرىنى ۋېنگىر تىلىغا تەرجىمە قىلغان، ۋېنگىرىيەدە تونۇلغان ياش شائىر تىبور ۋەينەر سەنيەي ئەپەندى سۆز قىلدى. مەن بۈگۈن ئۇيغۇر قەلەمكەشلىرى بىلەن تەكلىماكان قۇملۇقىدا يول تاپالماي، بوران-چاپقۇندا قالغاندەك ھېسسىياتتا قېلىۋاتىمەن. بىزگە قولۇڭلارنى بېرىڭلار. بىز بۇ قۇملۇقتىن داغدام يول تېپىپ، بىللە چىقىپ كېتەيلى. بىزمۇ مۇشۇ يىغىن ئېچىلىۋاتقان يەردىن يول تېپىپ، خەلقىمىزنىڭ جەسۇرانە كۈرەش قىلىشى بىلەن بۈگۈنكى باياشات، مۇستەقىل ۋېنگرىيە دۆلىتىنى قۇرۇپ چىققان ئىدۇق. خەلقئارا قەلەمكەشلەر ئۇيغۇر مەركىزىنىڭ رەئىسى قەيسەر ئابدۇرۇسۇل ئۆزخۇن ئەپەندى سۆزگە چىقىپ، ئۇيغۇر قەلەمكەشلەر مەركىزىنىڭ ئومۇمىي خىزمەتلىرىدىن دوكلات بېرىپ ئۆتتى. ئۇ دوكلاتىدا ئۇيغۇر قەلەمكەشلەر مەركىزىنىڭ ئۆتكەنكى بىر يىل مابەينىدە قولغا كەلتۈرگەن خىزمەت نەتىجىلىرىنى مۇئەييەنلەشتۈرۈش بىلەن بىرگە، ساقلىنىۋاتقان مەسىلىلەرنىمۇ كۆرسىتىپ ئۆتتى. ئۇيغۇر قەلەمكەشلەر مەركىزىنىڭ كەلگۈسى خىزمەت پىلانلىرى ئۈستىدە تەكلىپ لايىھەلەرنى ئوتتۇرىغا قويدى. قەيسەر ئابدۇرۇسۇل ئۆزخۇن ئەپەندى يەنە خەلقئارا قەلەمكەشلەر ئۇيغۇر مەركىزىنىڭ قۇرۇلۇش تارىخىنى ئەسلەپ ئۆتۈپ، ئۇيغۇر قەلەمكەشلەر مەركىزىنىڭ تۇنجى ئۇلىنى سالغان مەرھۇم كۈرەش كۆسەن ئەپەندىنىڭ ئەينى ۋاقىتتا ئۇيغۇر قەلەمكەشلەر مەركىزىنىڭ قۇرۇلۇشىغا قوشقان تۆھپىلىرىگە يۇقىرى باھا بەردى. ئۇ سۆزىنى داۋاملاشتۇرۇپ، بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر قەلەمكەشلەر مەركىزى قانداق قىلغاندا خىزمەتلەرنى تېخىمۇ جانلىق ئېلىپ بېرىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ قاتتىق بېسىمى ئاستىدا يېزىش ھوقۇقى مەھرۇم بولۇۋاتقان ئۇيغۇر قەلەمكەشلىرىنىڭ ئەركىن يېزىش ۋە نەشر قىلدۇرۇش ئەركىنلىكىنى قوغداش ئىمكانىيەتلىرىنى ئىلگىرى سۈرگىلى بولىدىغانلىقى ئۈستىدە مۇھىم تەكلىپ ۋە پىكىرلەرنى ئوتتۇرىغا قويدى. ئاخىرىدا 5-ئىيۇل ئۈرۈمچى ۋەقەسىدىن ئىلگىرى ۋە كېيىن پەقەت يېزىش ۋە نەشر قىلدۇرۇش ھوقۇقىنى قوللانغانلىقى ئۈچۈن خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن زىيانكەشلىككە ئۇچرىغان بارلىق ئۇيغۇر يازغۇچىلىرىنىڭ ئەركىنلىككە چىقىشىنى، جۈملىدىن ھازىرغىچە مەلۇم بولغان خىتاي تۈرمىسىدە قامىلىپ تۇرۇۋاتقان ئۇيغۇر قەلەمكەشلىرى، تور بەت يازغۇچىلىرى ۋە تور بەت قۇرغۇچىلىرىدىن نۇرمەمەت ياسىن ئۆركىشى، غەيرەت نىياز، دىلشات پەرھات، مۇھەممەتجان ئابدۇللا، نىجات ئازات ۋە نۇرئېلى ئوبۇلقاسىم قاتارلىقلارنىڭ خىتاي تۈرمىسىدىن تېزرەك ئەركىنلىككە چىقىشىنى، ئۇلارنىڭ يېزىش ھوقۇقىنىڭ كاپالەتكە ئىگە قىلىنىشىنى چاقىرىق قىلدى. ئاخىرىدا ئۇيغۇر ۋە ۋېنگرىيەلىك يازغۇچى شائىرلارنىڭ قىسقا ئەسەرلىرىنى يىغىن ئىشتىراكچىلىرىغا ئوقۇش ۋە ئۇيغۇر، ۋېنگىر تىللىرىغا ئۆزئارا تەرجىمە قىلىش ئەركىن ئىجادىيەت كۆرىكى ئېلىپ بېرىلدى. بۇ پائالىيەتكە قازاقىستاندىن كەلگەن ئۇيغۇر قەلەمكەشلەر مەركىزىنىڭ پېشقەدەم ئەزاسى، قازاقىستانلىق تونۇلغان شائىر ئابدۇغوپۇر قۇتلۇق ئەپەندى ئۆزىنىڭ بۇداپېشتقا كەلگەن تۇنجى كۈنى كەچتە دوناي دەرياسى بويلىرىنى زىيارەت قىلغانلىقىنى ۋە شۇ كۈنى ھونلارنىڭ ئاتىسى ئاتتىلانىڭ سىماسىنى كۆرگەندەك بولغانلىقىنى ۋە يەنە شۇ دەقىقىلەردە مۇستەملىكىدىكى ئۇيغۇر ۋەتىنىنىڭ تارىم، ئىلى دەريالىرى ئاچچىقتىن تولغىنىپ، دەردلىك دولقۇنلاۋاتقانلىقلىرىنى شېئىرىي ھېسسىياتى بىلەن بايان قىلدى. يىغلاپ ئاققان ئەزىم دەريا دوناي، بويۇڭغا كېلىپ قالدىم، تونۇدۇڭمۇ؟ بىر چاغلار سېنى ئاتلىق كېچىپ ئۆتكەن ئاتتىلا باتۇرۇڭدىن سورىدىڭمۇ؟ بويۇڭغا كېلىپ قالدىم پانا تارتىپ، بىر ساڭا ئۈمىد ئارتىپ كېچەلمەستىن، مەن چاڭقاپ يۈرىمەنغۇ تېخىچىلا، ئازادلىق شەربىتىنى ئىچەلمەستىن. دوپپاڭغا قاراپ مېنى تونۇدۇڭمۇ؟ ئۇيغۇرمەن، BMTدا بايرىقىم يوق. ۋەتىنىم بولغان بىلەن دۆلىتىم يوق. شۇڭلاشقا ئەل قاتارى سۆلىتىم يوق. ھۇنگىرنىڭ ئۇيغۇرلارغا ياتلىقى يوق. ھاياتنىڭ ئەركىنلىكتەك تاتلىقى يوق. قانخورغا قارام بولۇپ قالدۇق ئەجەب. ئۇيغۇرنىڭ مۇشۇ كۈندە شادلىقى يوق. دوپپامغا قاراپ مېنى تونۇدۇڭمۇ؟ ھۇنگىر ئۇيغۇر بىر ئاتىدىن تارىغانغۇ. بىر چاغلار ئالەم گۇۋاھ ئاغزىمىزغا، ئورخۇندىن تا رىمغىچە قارىغان. ھۇجۇملاپ سۈيۈڭ ئىچتىم سورىماستىن، ئىككىمىز قانداش تۈگۈل قېرىنداشقۇ. سېنىڭكى كۆڭلۈڭ كۆزۈڭ كۈلگەن بىلەن، مېنىڭكى كۆڭلۈم يېرىم كۆزۈم ياشقۇ. ۋېنگرىيە دۆلەتلىك يازغۇچىلار جەمئىيىتىدە ئۆتكۈزۈلگەن 2011-يىلى 21-فېۋرالدىكى قەلبلەرنى چوڭقۇر ھاياجانغا سالىدىغان ۋە كېلەچەككە ئۈمىدلىك باققان بۇ بىر جۈپ قېرىنداش ئۇيغۇر ھون قەلەمكەشلىرىنىڭ بۇ بىر كۈنلۈك پائالىيىتى ناھايىتى قىزغىن كەيپىيات ئىچىدە ئاياغلاشتى. بۇ پائالىيەتكە يەنە يىللاردىن بۇيان ئەنگلىيەدە ئاكتىپ پائالىيەت ئېلىپ بېرىپ، ئۇيغۇر مەدەنىيەت سەنئىتىنى تونۇشتۇرۇپ كېلىۋاتقان لوندون ئۇيغۇر ئانسامبىلى ئالاھىدە تەكلىپ بىلەن قاتناشقان ئىدى. ۋە شۇ كۈنى كەچ سائەت 7دە بۇداپېشت پىرېزىدېنت مېھمانخانىسىنىڭ زالىدا لوندون ئۇيغۇر ئانسامبىلىنىڭ ئۇيغۇر خەلق ناخشا-مۇزىكىلىرىدىن ئۆرنەكلەر كۆرسىتىدىغان مەخسۇس سەنئەت كېچىلىكى ئالقىش سادالار ئىچىدە باشلاندى. Dr. Rachel Harris from SOAS, Kamal Kuzun, Dr. Sirhan. كونسېرت باشلىنىپ دەل يېرىمىغا كەلگەندە، 20 مىنۇتلۇق ئارام ئېلىش ئېلان قىلىندى. ۋە دەل شۇ پەيتتە سەھنىگە چىققان ئۇيغۇر قەلەمكەشلەر مەركىزىنىڭ ئىجرائىيە كومىتېتى ئەزاسى رابىت ئىسمائىل ئەپەندى ئوتتۇرا ئاسىيادىن ۋەكىل بولۇپ كەلگەن ئۇيغۇر قەلەمكەشلىرىنىڭ بارلىق ئەزالىرىغا ۋاكالىتەن خەلقئارا قەلەمكەشلەر ئۇيغۇر مەركىزىنىڭ رەئىسى قەيسەر ئابدۇرۇسۇل ئۆزخۇن ئەپەندى بىلەن خەلقئارا قەلەمكەشلەر ۋېنگرىيە مەركىزىنىڭ رەئىسى زۇلتان سومونى ئەپەندىلەرگە ئۇيغۇرنىڭ تونى ۋە دوپپىسىنى كىيدۈرۈپ، بۇ ئىككىيلەننىڭ قوللىرىنى مەھكەم تۇتۇپ تۇرۇپ مۇنداق دېدى. بىزنىڭ مىللىي ئەسۋابىمىز دۇتار. دۇتارنىڭ ئىككى تارى ۋېنگىر بىلەن بىزنىڭكى مۇشۇ ئۇيغۇرلار. دۇنيادا ئەڭ قىممەت نەرسە كىتاب. كىتابنىڭكى بىر ۋاراقنىڭ ئىككى بېتى بولىدۇ. بىرىنچى بېتىدە باشلىنىدۇ، ئىككىنچى بېتىدە داۋاملىشىدۇ. بىرىنچى بېتى مانا بىزنىڭ ئۇيغۇر، ئۇنىڭ داۋامى بىزنىڭ ۋېنگىر. دۇتارنىڭ ئىككى تارى، كىتابنىڭ ئىككى بېتى. بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ئورنىنى كۆتۈرۈش ئۈچۈن كۆرسەتكەن پۈتۈن تىرىشچانلىقى، ئۇيغۇر قەلەمكەشلەرنىڭكى بىرلىكى، ئۇيغۇر قەلەمكەشلەرنىڭ كۈچىنىڭ زورىيىشى ئۈچۈن كۆرسىتىۋاتقان كۈچۈڭلارغا كۆپ رەھمەت. سىلەرسىز بىر بولمايدۇ. لوندون ئۇيغۇر ئانسامبىلىنىڭ ئىجراسىدىكى ئۇيغۇر سەنئەت كونسېرتىنىڭ داۋامى لوندون ئۇيغۇر ئانسامبىلىنىڭ بۇلبۇلى رەھىمە مەخمۇت خانىمنىڭ ئىجراسىدا بىزنىڭ ناخشىمىز دېگەن ناخشىنى ئەينەن تېكىستى بويىچە ئورۇنداش بىلەن باشلاندى. كونسېرتنىڭ ئاخىرىدا ئاتۇش پەدىسىگە چېلىنغان ئۇيغۇرنىڭ شوخ ئۇسسۇللۇق مۇزىكىسى ياڭراق خەلق قوشاقلىرى بىلەن بىللە جاراڭلىغاندا، ئۇيغۇر ۋە ۋېنگرىيەلىك دوستلار سەھنىگە چىقىپ ئۇيغۇر ئۇسسۇللىرىنى باشلىدى. سەنئەت كېچىلىكى ئەڭ ئاخىرىدا ئۇيغۇر مەشرىپى بىلەن قاينام تاشقىنلىق ئىچىدە ئاياغلاشتى. ئۇيغۇر قەلەمكەشلىرىنىڭ يىغىنى 2-ئاينىڭ 22-كۈنى بۇداپېشت پىرېزىدېنت مېھمانخانىسى يىغىن زالىدا ئىككىنچى كۈنگە قەدەم قويدى. بۇ كۈنى چۈشتىن بۇرۇن خەلقئارا قەلەمكەشلەر ئۇيغۇر مەركىزىنىڭ رەئىسى قەيسەر ئابدۇرۇسۇل ئۆزخۇن ئەپەندى ئۇيغۇر قەلەمكەشلىرىنىڭ كەلگۈسىدىكى كونكرېتنى خىزمەت پىلانلىرى ھەققىدە توختالدى. ئارقىدىن خەلقئارا قەلەمكەشلەر ئۇيغۇر مەركىزىنىڭ ئەزاسى ۋە تور بېكەت باشقۇرغۇچىسى ئەزىز ئەيسا ئەپەندى ئۇيغۇر تور بەتچىلىكىگە ئومۇمىي نەزەر، ئۇيغۇرلاردا ئىنتېرنېتنىڭ قوللىنىلىشى ئەركىن پىكىر قىلىشنىڭ ۋاسىتىسى دېگەن تېمىدىكى ئىلمىي ماقالىسىنى ئوقۇپ ئۆتتى. بۇ ماقالىدە ئاساسلىق ئۇيغۇر جەمئىيىتى ئەڭ ئاچچىق قىسمەت ۋە تراگېدىيەلەرنى بېسىپ ئۆتكەن ئۆتكەنكى ئەسىرنىڭ ئاخىرقى 10 يىلى، بۇ ئەسىرنىڭ بىرىنچى 10 يىلىدا يېڭى ئۇچۇر ئالاقە تېخنىكىسى ئىنتېرنېت تورى ئۇيغۇر جەمئىيىتىگە قانداق ئۆزگىرىشلەرنى ئېلىپ كەلگەنلىكى ۋە ئۇيغۇرلارنىڭ شەرقىي تۈركىستاندا بۇ دۇنياۋى ئۇچۇر ئالاقىلىشىش تېخنىكىسى ئىنتېرنېت تورىنى قانداق ئۆزلىرىگە ئۆزلەشتۈرگەنلىكىدىن تارتىپ، بۈگۈنكى ئەھۋاللىرى، 2009-يىلى يۈز بەرگەن 5-ئىيۇل ئۈرۈمچى ۋەقەسىنىڭ ئالدى كەينىدە بولۇپ ئۆتكەن ئۇيغۇر ۋە خىتاي مىللىتى ئوتتۇرىسىدىكى توقۇنۇشلارغا بىرلەشتۈرۈلۈپ، ۋەقەدىن كېيىن خىتاي ھۆكۈمىتىنىڭ رايوندىكى ئىنتېرنېت ۋە ئۇچۇر ئالاقىلىرىنى بىر يىلغا قەدەر ئۈزۈۋەتكەنلىكى، تاكى بۈگۈنكى كۈنگە قەدەر كۆپ ساندىكى ئۇيغۇر تور بېكەتلىرىنىڭ تاقاقلىق ھالەتتە تۇرۇۋاتقانلىقى، خىتاي دائىرىلىرى ۋەقە يۈز بېرىپ تا ھازىرغىچە كۆپ ساندىكى ئۇيغۇرلارنى قولغا ئالغانلىقى ياكى ئۆلۈمگە ھۆكۈم قىلغانلىقى ۋە بۇلارنىڭ ئىچىدە بولۇپمۇ ئىنتېرنېت ۋە ئۇيغۇر تور بېكەتلىرىگە باغلىنىپ، ئۇيغۇر تور بېكەتلىرىنىڭ باشقۇرغۇچىلىرى، يازغۇچىلىرى ۋە تەرجىمانلارنىڭ قولغا ئېلىنغانلىقىنى، ئۇيغۇرلارنىڭ ئۆز ئالدىغا راۋاجلاندۇرغان ئىنتېرنېت تور ئالاقە ئۇچۇر ۋاسىتىلىرىغا قارىتا ئىجرا قىلىۋاتقان تەقىبلەش سىياسىتىنىڭ ئۇيغۇر جەمئىيىتىگە كۆرسەتكەن تەسىرلىرى ۋە خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ خىلدىكى سىياسىتىگە خەلقئارانىڭ قانداق ئىنكاستا بولغانلىقى، شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدىكى ئىنتېرنېت تور ئالاقە ۋاسىتىلىرىنىڭ مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار بىلەن بولغان چەكلىك باغلىنىشلىرى قاتارلىق بىر تۈرلۈك ئامىللار ئەتراپلىق ھالدا ئۇيغۇر ۋەتىنىدە ۋە دۇنيادا يۈز بەرگەن ۋەقەلىكلەرگە بىرلەشتۈرۈلۈپ مۇلاھىزە ئېلىپ بېرىلغان. ئاخىرىدا ئەزىز ئەيسا ئەپەندى يەنە ئۇيغۇر قەلەمكەشلەر مەركىزىنىڭ تور سەھىپىسىنى قانداق قىلغاندا ئۇيغۇر قەلەمكەشلەر مەركىزىنىڭ بارلىق ئەزالىرى ئۈنۈملۈك قوللىنالايدىغانلىقى ھەققىدە تېخنىكىلىق چۈشەنچىلەرنى بېرىپ ئۆتتى. يىغىننىڭ داۋامىدا قازاقىستاندىن كەلگەن ئۇيغۇر قەلەمكەشلىرىنىڭ ئەزاسى ۋە قازاقىستان رېسپۇبلىكىلىق ئۇيغۇر ئاۋازى گېزىتىنىڭ باش مۇھەررىرى ئازماتوف يولداش ئابدۇقادىروۋىچ ئەپەندى، قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ دۆلەتلىك نەشر ئەپكارى ئۇيغۇر ئاۋازى گېزىتىنىڭ يىللاردىن بۇيان ئېلىپ بارغان خىزمەتلىرىنى تونۇشتۇرۇپ ئۆتتى. ئاخىرىدا ئازماتوف يولداش ئابدۇقادىروۋىچ ئەپەندى قازاقىستاندا نەشر قىلىنغان ئۇيغۇر يازغۇچىلىرى، سەنئەتكارلىرى ۋە ھەر ساھەلەردىكى مەشھۇر كىشىلەرنىڭ ھايات تارىخى مۇجەسسەملەنگەن قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ ئېنسىكلوپېدىيەسىنى خەلقئارا قەلەمكەشلەر ئۇيغۇر مەركىزىنىڭ رەئىسى قەيسەر ئابدۇرۇسۇل ئۆزخۇن ئەپەندىگە تەقدىم قىلدى. شۇ كۈنى كەچ سائەت 6دا باشلانغان ئۇيغۇرلار بىلەن ھونلارنىڭ مۇشائىرە سورۇنى بەك قىزىپ كەتتى. بۇ مۇشائىرە سورۇنى ئۇيغۇر ۋە ھونلارنىڭ ئۆزئارا چۈشىنىش، مەدەنىيەت ئالماشتۇرۇشنى مەقسەت قىلغان ئەڭ ئاخىرقى پروگراممىلارنىڭ بىرى ئىدى. بۇ سورۇنغا ۋېنگرىيەلىك ئەزىز مېھمانلاردىن ۋېنگرىيە مەدەنىيەت مىنىستىرلىكىدىن دوكتور كاتالىن بۇدايى، ۋېنگرىيە دۆلەتلىك يازغۇچىلار جەمئىيىتىنىڭ رەئىسى جانۇس ژەنتمارتونى، ۋە خەلقئارا قەلەمكەشلەر ۋېنگرىيە مەركىزىنىڭ رەئىسى زولتان سومونى قاتارلىق كىشىلەر بارلىق ئۇيغۇر قەلەمكەشلەر ۋەكىللىرى بىلەن بىللە بۇ پائالىيەتكە قاتناشتى. مۇشائىرە سورۇنىدا ۋېنگرىيەلىك مەشھۇر شائىرلاردىن ئالېكساندىر، تىبور، ئېلىزابېت قاتارلىقلار بىلەن بىرگە ئۇيغۇر شائىرلىرىدىن قازاقىستاندىن كەلگەن ئاتاقلىق شائىر ئابدۇغوپۇر قۇتلۇق ئەپەندى، تۈركىيەدىن كەلگەن دوكتور سۇلتان مەھمۇد قەشقىرى ئەپەندى، كانادادىن تۇيغۇن ئابدۇۋەلى ئەپەندى، ئەنگلىيەلىك ئەزىز ئەيسا ئەپەندى قاتارلىقلار ئۆز شېئىرلىرىنى ئوقۇپ ئۆتتى. ئوقۇلغان شېئىرلار ئۇيغۇر تىلى ۋە ئىنگلىز تىللىرىغا نەق مەيداندا تەرجىمە قىلىنىپ، ئىككى قېرىنداش مىللەت كىشىلىرىنىڭ كۈچلۈك ھاياجانلىرىنى قوزغىدى. بۇ كۈندىكى ئۇيغۇر شائىرلىرى بىلەن ھون شائىرلىرىنىڭ مۇشائىرە سورۇنى 2 سائەتتىن ئارتۇق داۋام قىلىپ، قىزغىن كەيپىياتلار ئىچىدە ئاياغلاشتى. خەلقئارا قەلەمكەشلىرى ئۇيغۇر مەركىزىنىڭ ئىككىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىنىڭ ئەڭ ئاخىرقى كۈنلۈك پائالىيىتى 2-ئاينىڭ 23-كۈنى بۇداپېشت پىرېزىدېنت مېھمانخانىسى يىغىن زالىدا سائەت 9دا باشلاندى. خەلقئارا قەلەمكەشلەر ئۇيغۇر مەركىزىنىڭ رەئىسى قەيسەر ئابدۇرۇسۇل ئۆزخۇن ئەپەندى بۇ قېتىمقى قۇرۇلتاينىڭ ئاياغلىشىش خۇلاسە سۆزىنى قىلىپ، بۇ ئۈچ كۈندىن بۇيان داۋام قىلغان يىغىننىڭ كۆزلىگەن مەقسىتى تولۇق ئەمەلگە ئاشۇرۇلغان بىر يىغىن بولغانلىقىنى، بولۇپمۇ ئۇيغۇر ۋە ھون يازغۇچىلارنىڭ ئۆزئارا ئۇچرىشىش ئارقىلىق مەدەنىيەت ئالماشتۇرۇشى بولسا بىر تارىخىي ئەھمىيەتلىك ئىش بولغانلىقىنى ۋە شۇ ۋەجىدىن ناھايىتى يىراق يوللارنى بېسىپ، ھەتتا قىتئەلەر ئاتلاپ ھەرقايسى دۆلەتلەردىن بۇ يىغىنغا كەلگەن بارلىق ۋەكىللەرگە ئۆزىنىڭ مىننەتدارلىقىنى بىلدۈرىدىغانلىقىنى ئىپادىلەپ ئۆتتى. قەيسەر ئابدۇرۇسۇل ئۆزخۇن ئەپەندى سۆزىنىڭ ئاخىرىدا بۈگۈنكى ئۇيغۇر قەلەمكەشلىرى دۇچ كېلىۋاتقان مەسىلىلەرنى ھەل قىلىش، بولۇپمۇ ۋەتەندىكى يېزىش ھوقۇقىدىن مەھرۇم بولۇۋاتقان ئۇيغۇر يازغۇچىلىرىنىڭ ھەق ھوقۇقىنى قوغداش ئۈچۈن بىرلىكتە ھەرىكەت قىلىشقا دەۋەت قىلدى ۋە يىغىن ۋەكىللىرىنىڭ قايتىش سەپىرىنىڭ ئاق يول بولۇشىنى تىلەپ خوشلاشتى. بۇ قاتاردا خەلقئارا قەلەمكەشلەر ئۇيغۇر مەركىزىنىڭ باش تەپتىشى ئابدۇرېشىت ھاجى كەرىمى، باش كاتىپى خەمىت ھەمرايېف، ئەزالاردىن قازاقىستاندىن كەلگەن ۋاققاس ئەپەندى، ئابدۇغوپۇر قۇتلۇق ئەپەندى، خالىلوف ئەلىشىر ئەپەندى، قىرغىزىستاندىن كەلگەن تۇرسۇن ئىسلام ئەپەندى، ئاۋسترالىيەدىن كەلگەن سۆيۈنگۈل خانىم قاتارلىق يىغىن ئىشتىراكچىلىرى يىغىن توغرىسىدا ئۆز تەسىراتلىرىنى بايان قىلىپ، يىغىن ئەھلى بىلەن دىدارلاشتى. ۋەتەنسىزلىك قىسمەتلىرىدىن دۇنيانىڭ ھەر جايلىرىغا تارقىلىپ ياشاۋاتقان ئۇيغۇر يازارلىرىنىڭ بىر يەرگە جەم بولۇپ ئۆزئارا سۆھبەتلەردە بولۇشى، ئۆزئارا كۆڭۈل بۆلىدىغان مەسىلىلەر ئۈستىدە مۇھاكىمە ئېلىپ بېرىشى، بولۇپمۇ ئۆز ۋەتىنىنى چوڭقۇر سېغىنىش ئوتلىرى ئىچىدە ئۆز مۇھەببەتلىرىنى ئىزھار قىلىشىپ ئۆتكەن بۇ بىر قانچە كۈنلۈك ھايات ئەمدى مانا ئاخىرلىشىش دەقىقىلىرىدە تۇرماقتا. ئايرىلىش، يەنە ئايرىلىش ۋە يات ئەللەرنى ۋاقىتلىق پاناھلىق قىلىپ ياشاش. ئەلۋەتتە، ۋەتەنسۆيەر ھەرقانداق بىر ئۇيغۇرنىڭ كۆڭلىنى غەش قىلماي قالماپتۇ. يىغىن ئىشتىراكچىلىرىدىن پېشقەدەم يازغۇچىلار ئۆز سۆزلىرىنى تۈگىتىپ، سەھنىدىن ئايرىلغاندا، كۆزلىرىدىن ئىختىيارسىز ئاققان ئايرىلىش ياشلىرىنى يوشۇرۇپ قالالمىدى. بۇ يىغىندا ناھايىتى ئەھمىيەتلىك بولغان بىر ئىش، كۆپ ساندىكى ياشىنىپ قالغان ئۇيغۇر يازغۇچىلىرى بىلەن ئاساسلىق غەرب ئەللىرىدە ئىستىقامەت قىلىۋاتقان ئۇيغۇر ياش يازارلىرىنىڭ ئۇچرىشىشى بولۇپ، مۇنداق بىر تارىخىي ئۇچرىشىش سىزگە ئاتىنىڭ ئۆز كەسپىنى ۋە ھاياتىدا تۈگىتەلمىگەن ئىشلىرىنى ۋەسىيەت قىلىپ بالىلىرىغا قالدۇرۇۋاتقان ئەينەن بىر كۆرۈنۈشنى ئەسلىتىدىغانلىقى تەبىئىي. ئەمما بۇ ئۇيغۇرنىڭ بۈگۈنكى رېئاللىقى. بىر مىللەتنىڭ ئۆز مىللىي خۇسۇسىيەتلىرىنى ساقلاپ قېلىشى ئۈچۈن ئەجدادلار ئىزىنى ياشلارنىڭ بېسىشى ۋە قىلىپ تۈگىتەلمىگەن ئىشلىرىغا ۋارىسلىق قىلىپ ئادا قىلىشى بىر مەجبۇرىيەتتۇر. ۋە شۇنداق بولغاندىلا مىللەت مىللەت بولۇپ ياشنايدۇ ۋە مىللەت يىلتىزى كېيىنكى ئەۋلادلارغىچە داۋام قىلىدۇ. بۇ ئەسىرنىڭ كىرىشى بىلەن ئۇيغۇر مىللىتىنىڭ كۆپ ساھەلىرى، مەيلى يازغۇچىلىرى بولسۇن، ئالىملىرى بولسۇن، تىجارەتچى ياكى سەنئەتكارلىرى بولسۇن، ھەممە ساھەلىرى دېگۈدەك مانا مۇشۇنداق بىر تارىخىي ھەل قىلغۇچلۇق ئۆتكەلدە تۇرماقتا. شۇ كۈنى چۈشتىن كېيىن ۋېنگرىيەلىك ئېلىزابېت خانىم يېتەكچىلىكىدىكى خەلقئارا قەلەمكەشلەر ۋېنگىر مەركىزىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن بارلىق يىغىن ئىشتىراكچىلىرىغا دوناي دەرياسى ۋە بۇداپېشت شەھىرىنىڭ تارىخىي ئىزلىرىنى زىيارەت قىلدۇردى. بىز بارلىق يىغىن ئىشتىراكچىلىرى دەسلەپتە ۋېنگرىيە پايتەختى بۇداپېشتنىڭ مەركىزىگە جايلاشقان ۋېنگرىيە قەھرىمانلار مۇنارىنى زىيارەت قىلدۇق. بۇ قەھرىمانلار ئابىدىلىرى تارىختا تۇنجى قېتىم ھونلار ھازىرقى ۋېنگرىيە تۇپرىقىغا قەدەم باسقان يەتتە قەبىلە باشلىقىنىڭ ۋە 14 پادىشاھنىڭ ھەيكىلىنى قاتۇرغان بولۇپ، بۇ يەتتە قەبىلە باشلىقى ئۆزىنىڭ يەرلىك ئالاھىدىلىكى ۋە ئاھالىسى بىلەن بۇ ھون تۇپرىقىغا كىرىپ، ئۆز ئالدىغا يۇرت سوراپ ياشىغان ئىكەن. كېيىن دۆلەت بىرلىككە كېلىپ، ھون زېمىنىنى مەشھۇر 14 پادىشاھ سورىغان ئىكەن. قىزىقارلىق يېرى، ھازىر ۋېنگرىيەدىكى ھەر ئۈچ ئەرنىڭ ئىككىسىنىڭ ئىسمى ئاتتىلا ئىكەن. ۋېنگىرلارنىڭ ئەتراپتىكى دۆلەتلەر بىلەن مۇناسىۋىتى دېگەندەك ياخشى بولمىغاچ ۋە قوشنا دۆلەتلەر بىلەن چېگرا ماجىرالىرى بولغاچ، ئۆز دۆلىتىنىڭ بىرلىكىنى، مەۋجۇتلۇقىنى كۈچلۈك ھون روھى ۋە ئىتتىپاقلىق بىلەن قوغداپ ياشايدىكەن. بۇداپېشت شەھىرى دوناي دەرياسىنى چېگرا قىلغان ھالدا پەس ۋە بۇدا دەپ ئىككىگە بۆلۈنىدىكەن. بۇ ئىككى شەھەرنىڭ قوشۇلغان ئىسمى ھازىرقى بۇداپېشت شەھىرىنى شەكىللەندۈرگەن. ئەمما تارىختا بۇ ئىككى شەھەر نەچچە يۈز يىللاپ سىياسىي جەھەتتىن بىر-بىرىدىن ئايرىلىپ تۇرغان ئىكەن. بىز بۇداپېشت قەھرىمانلار مۇنارىنى زىيارەت قىلىپ تۈگەتكەندىن كېيىن، ۋېنگرىيەلىك يولباشچىمىز ئېلىزابېت خانىم يېتەكچىلىكىدە دوناي دەرياسى بويىنى بويلاپ، بۇدا تەرەپكە قاراپ يول ئالدۇق. ۋە ناھايىتىمۇ ھەيۋەتلىك سېلىنغان دوناي دەرياسىنىڭ كۆۋرۈكى ئارقىلىق دۇنياغا داڭلىق دوناي دەرياسىنى كېسىپ ئۆتۈپ، بۇدا شەھىرىگە جايلاشقان پادىشاھ سارىيىنى زىيارەت قىلدۇق. گەرچە بۇ كۈن ھاۋا شۇنداق سوغۇق بولغان بولسىمۇ، ئەمما ئارىمىزدىكى يېشى چوڭ مويسى پىت ئاكا-ھەدىلىرىمىز ناھايىتى روھلۇق كەيپىياتلىرى بىلەن بۇ زىيارەت سەپىرىمىزگە تېخىمۇ كۆپ ئىلھاملارنى بېغىشلىدى. ئۇلار ئۆزلىرى ۋېنگرىيە ۋە بۇداپېشت توغرىسىدا كىتابلاردا ئوقۇغان بىلىملىرىنى بىزگە ئايىماي سۆزلەپ بەردى. بىز يولدا ئۆزئارا بۇداپېشت شەھەر تارىخى توغرىسىدا كەڭ كۇشادە پاراڭلاشتۇق. بىز يول باشلىغۇچىمىز ئېلىزابېت خانىمدىن ئىنگلىزچە مۇنداق بىر سوئالنى سورىغان ئىدۇق. بىز ۋېنگرىيەنىڭ 15-ئەسىرلەردە ئوسمان ئىمپېرىيىسىنىڭ ھۆكۈمرانلىقىدا بولغانلىقىنى كىتابلاردىن ئوقۇغان ئىدۇق. سىز ئېيتىپ بەرسىڭىز، شۇ چاغدا ئوسمان ئىمپېرىيىسى بۇداپېشت شەھىرىنى قانداق بويسۇندۇرغان؟ ئوسمان ئىمپېرىيىسى ئەسكەرلىرى بىلەن ھونلار ئوتتۇرىسىدا ئۇرۇش بولغانمۇ؟ دەپ سورىغان سوئالىمىزغا ئۇ مۇنداق جاۋاب بەردى. ئۇ چاغدا بەك ۋەھشىي ئۇرۇش بولغان ئىدى. بىز ھونلار تەقۋادار خىرىستىيانلار، ئوسمانلى تۈركلىرى بولسا ئىسلام بايرىقى ئاستىدا بىزگە ھۇجۇم قىلغان ئىدى. ئۇرۇش نەچچە ئون، 20 يىللاپ داۋام قىلغان. ئەڭ ئاخىرىدا بىز ئوسمان ئىمپېرىيىسىنى ۋېنگرىيەدىن قوغلاپ چىقاردۇق. ئەمما بۇنىڭغا ئاز بولغاندا 150 يىلدىن ئارتۇق ۋاقىت كەتكەن ۋە نەچچە يۈز مىڭلىغان ئىنسانلار ھاياتىدىن ئايرىلغان ئىدى. ئېلىزابېت خانىم بىزگە چۈشەندۈرۈپ، بىز ھونلار گەرچە تارىختا ئاتتىلا باشچىلىقىدا ناھايىتى كۈچلۈك ياۋروپا ھون ئىمپېرىيىسىنى قۇرۇپ، ئالەمشۇمۇل تارىخلارنى قالدۇرغان خەلق بولساقمۇ، بىز يەنە ئۆز نۆۋىتىدە ياۋروپادا ئەڭ كۆپ بەدەل تۆلىگەن خەلقمىز. بۈگۈنكى مۇستەقىل ۋېنگرىيە دۆلىتىنىمۇ قولدىن بېرىپ قويغىلى تاسلا قالدۇق. موڭغۇللار بىزگە ھۇجۇم قىلغاندا، بىز ئۇلارغا قارشى قاتتىق جەڭ قىلغان. ئاخىرىدا موڭغۇللار بىلەن بولغان ئۇرۇشتا پۈتۈن ھون ئاھالىسىنىڭ تەڭ يېرىمى دېگۈدەك ھالاك بولغان. دۇنيادا بىز ھونلارغا ھۇجۇم قىلمىغان كۈچلەر يوق دېيەرلىك. ئىككىنچى قېتىملىق دۇنيا ئۇرۇشىنىڭ ئاخىرىدا گىتلېر گېرمانىيىسىنىڭ بومباردىمان قىلىپ، ۋېنگرىيەنى تولۇق ئىشغال قىلغىنىدىن تارتىپ، ئامېرىكا ۋە ئەنگلىيەنىڭ ھاۋا ھۇجۇملىرىدىن تاكى ستالىن قىزىل ئارمىيەسىنىڭ ئىشغالىيىتىگىچە. بىز ۋېنگرىيەلىكلەر ئۇرۇشقا كانىيىمىزغىچە تويغان خەلق. باشقىلار بىزنى بوزەك قىلىمىز، زېمىنىمىزنى ئىشغال قىلىمىز دەيدۇ. ئەمما بىزدە قېنىمىزغا سىڭغان ئاتتىلا روھى ھازىرمۇ بار. بىز باش ئەگمەيمىز. بىز ۋېنگرىيەلىكلەر يېقىنقى يىللاردا ئاخىرى سوۋېت ئىشغالىيىتىدىن ئازاد بولۇپ، ئەركىن ۋە مۇستەقىل ۋېنگرىيە دۆلىتىدە ياشاۋاتقىنىمىزغا پەقەت 20 نەچچە يىللا بولدى. ئۇيغۇرلارنىڭ تارىخىي ئەجدادى ھون باتۇرى ئاتتىلانىڭ ئاتلىرى كېچىپ ئۆتكەن تارىخنىڭ ئەڭ يەككە شاھىدى بولغان ئەزىم دوناي دەرياسى بويىدا ئېلىزابېت خانىمنىڭ بۇ بايانلىرىنى ئاڭلاپ تۈگىتىپ بولالمايلا، ۋۇجۇدىمىزنى بىر خىل ئاچچىق سۈكۈت، ئۆز ھالىمىزغا ئۆكۈنۈش تۇيغۇلىرى چىرمىۋالدى. ئۆزىمىزنى دۇنيادىكى ئەڭ مەشھۇر باتۇرلۇق ھەققىدە يېزىلغان ھېچبىر ئىنسان ئوقۇپ باقمىغان كىتابتىن دەرس ئالغاندەك ھېس قىلدۇق. راست دەيدۇ. بۇ خانىمنىڭ ئېيتقانلىرى توغرا. بۇ ھونلارنىڭ ئۆتكەنكى كەچمىشى ۋە بۈگۈنكى ھاياتى. تارىخ يارىتالمىغان مىللەتنىڭ ئەتىسى بولمايدۇ. ئەتىسى بولمىغان مىللەتنىڭ كېلەچىكىنى تەسەۋۋۇر قىلىش ئەسلا مۇمكىن ئەمەس. كۆزۈم خۇددى ئۆيگە ئېسىلغان ئەڭ ئېسىل مەنزىرىلىك رەسىملەردىنمۇ گۈزەل كۆرۈنۈۋاتقان ياۋروپانىڭ ئوتتۇرا ئەسىردىكى ئەڭ گۈزەل بىناكارلىقىنىڭ جەۋھەرلىرى مۇجەسسەملەنگەن دوناي دەرياسىنىڭ ئىككى ياقىسىدىكى ھونلار پۈتكۈل تارىخىدا بەرپا قىلغان شەھەر مەدەنىيىتىنىڭ نامايەندىسى بولغان بۇ گۈزەل شەھەرگە تىكىلمەكتە. ئەمما ئەقىل تۇيغۇم تارىم دەرياسىنىڭ قىرغاقلىرىدا توپا رەڭ كۆرۈنىدىغان مۈكچەيگەن پاكار كېسەك ئۆيلەرگە، توپا-چاڭ كۆتۈرۈلۈپ تۇرىدىغان تار چېغىر يوللارغا ۋە شۇ ئۆيلەردە ياشايدىغان تەقۋادار، ئاق كۆڭۈل، مۆمىن ئۇيغۇرۇمنىڭ ئىپتىدائىي مەھەللىلىرىگە قادالماقتا. بۇ دەقىقىلەردە يۈرىكىمدە پەيدا بولغان نادامەتلىك پىغانلار ۋۇجۇدۇمنى تىغلىماقتا. قىياسىمچە، مېنىڭدە پەيدا بولغان بۇنداق تۇيغۇلار بەلكىم سىزدىمۇ پەيدا بولۇشى مۇمكىن. چۈنكى تارىختىكى ھون بوۋىلىرىمىزنىڭ بۈگۈنكى ئەۋلادلىرى بىز ئۇيغۇرلارغا بۇ دۇنيادا قانداق قىلغاندا ۋە قانداق بەدەللەرنى تۆلىگەندە بىر مۇستەقىل ۋەتەندە ئىززەت-ھۆرمەت بىلەن ياشىغىلى بولىدىغانلىقىدىن ئىبارەت بىر قىممەتلىك تەلىماتنى سۆزلەپ بەرمەكتە. شۇنداق. بۇ قېتىمقى ئۇيغۇر ھون قەلەمكەشلىرىنىڭ ئۇچرىشىشى بولغان ئىككىنچى قېتىملىق خەلقئارا قەلەمكەشلەر ئۇيغۇر مەركىزىنىڭ قۇرۇلتىيى ھەر بىر يىغىن ئىشتىراكچىلىرىنىڭ قەلبىدە مەڭگۈ ئۇنتۇلغۇسىز ئەسلىمىلەرنى قالدۇردى. چۈنكى بۇ ئاددىي بىر ئۇچرىشىش بولماستىن، بەلكى ئۇيغۇر، ھوندىن ئىبارەت بۇ بىر-بىرىدىن ئايرىلغان قېرىنداشلارنىڭ 1500 يىلدىن كېيىنكى دىدار كۆرۈشۈشلىرى ئىدى. شۇڭا بۇ تەبىئىيكى تارىخقا سىياھى ئۆچمەيدىغان بىر بەت بولۇپ يېزىلغۇسى. ھون ۋە ئۇيغۇرلارنىڭ قېرىنداشلىق، دوستلۇق رىشتىسى يېڭى بىر دەۋردە، يېڭى بىر سەۋىيەدە مەڭگۈ ئۈزۈلمەي راۋاج تاپقۇسى. خەلقئارا قەلەمكەشلەر ۋېنگىرىيە مەركىزىنىڭ رەئىسى زولتان سومونى ئەپەندى دېگەندەك، بىز ئەمدى تارىمغا قاراپ كارۋان تارتىمىز. دېمەك، ھەممىمىزنىڭ شۇنىڭغا ئىشەنچىمىز كامىلكى، بۇنىڭدىن كېيىن دوناي ۋە تارىم دەريالىرى ئارىسىدىكى كارۋانلار مەڭگۈ ئۈزۈلمەي قاتنايدۇ. ھون ئۇيغۇر قېرىنداش مىللەتلىرىنىڭ دوستلۇق رىشتىسى مەڭگۈ ئۈزۈلمەيدۇ. قانداق ئالغىنسەن ئاۋۇ مېنى. ھەر سېغىنغاندا.